بسم الله والصلاة والسلام على رسول الله. كما قلت الماتش ماتش تلعب على دو ميتون الاولاني. سي ار بي كانوا احسن منا سورتو في الواقعيه، سورتو في الكونكريتيزاسيون. trois occasions, 3 buts. La deuxième mi-temps on était mieux, on a rectifié, on a rectifié les choses في la mi-temps. C'était à la fin c'est un résultat négatif, donc voilà. Donc aujourd'hui خسرنا le match de la première mi-temps. On était bien la deuxième mi-temps, on a créé on a créé des occasions claires et nettes. Après donc كما قلت la première mi-temps هي اللي عملت الفارق surtout مع des joueurs de CRB d'expérience. Donc voilà. Donc في الاخير سي اون ديفيت. والله اليوم معناتها حضرنا بالكدا المعسكر، معناتها الماتش نتاعنا مشينا المعسكر، عملنا تحضيرات باهيه. اللي نقص اليوم هي الواقعيه الى ريغور، سيرتو لا جرينتا اللي كانت ناقصه الروح نتاع لي جوور، سيرتو في لا بريمير ميتون. اي اون بلوس دو سا معناتها تيون كاس ان بوت، تقبل هدف 6 دقائق لعب عن طريق بيلانتي ما نعرفش متعطى كان في الشامبيونات تاع الجزائر هكا. هذه لي بيلانتي انا ديجا متعود عليهم لي زاربيتر تاع. دونك فريمون معناتها بيلانتي متعطى كان لهنا الشامبيونات لهنا. ابري دونك فوالا، دونك يا 45 مينوت يفو جوي، لازمك تلعب. من بعد تقبل زوج بونتو، تقبلهم واحد على بالاريتي وفي الدقيقه 42 جو كروا، والاخر تقبلوا في الفير دو تون. معناتها ça prouve qu'il y a un problème mental, لازم rectifier. Donc après donc la deuxième mi-temps الشوط الثاني صلحنا الامور وكنا احسن من سي ار بي. دونك نقول الشوط الاول للسي ار بي احسن به النتيجه، الشوط الثاني كنا نحن احسن، لكن في النهايه ما خسرنا الماتش 3-1. لا درسنا بالكدا نحن سي ار بي، درسناها بالكدا. كنا معناتها كما نقولوا فيها مجبرا اخاك لا بطل، خصوصا الدراجي ماتش الشلف تعرض لاصابه فراكتور في المشوار. معناتها مع نشكر ياسر الاطار الطبي، معناتها عملوا له الاسعافات اللازمه. يعني كنا كان مشى يلعب، مي خيرنا يكون سور لو بون. بدلنا شويه تكتيك اون 4-3-3. مي ابري دونك وقاسي نقول لك معناتها وقاسي معناتها انا ما لعبت، وكان ديجا 2 ماتش مش موجود، كان معناتها احسن واحد معناتها في لي زونترينمون. سي بور سولا انا لعبته، عنده لا جرينتا ستان جون، عنده لا فولونتي. كنا نجم نقول ما تلعب بن شعيره في بلاصه وقاسي. بن شعيره مازال كي جا من اصابه كنا نخمم نفكروا في خاطر الشامبيونا. شفتوا معناتها الكالندري نهار الخميس تلعب ماتش ومن بعد تلعب ماتش واحد اخر، دونك قعدنا نجاريو. Mais après, donc, il faut assumer la responsabilité. Donc, il faut assumer la responsabilité. من أنا مش الناس نهرب من المسؤولية. بيان سور. أنا نشكر الناس اللي عملت العراقيل كلها، معناتها نشكرهم برشا. سيرتو نبداو من الجماعة اللي موجودين اللي لعبنا معاهم اليوم، خاطر لي كوليس تلعبت بالكدا. أنا ديجا معناتها عندي ديزانفورماسيون اللي تلعبت بالكدا لي كوليس باش الزفاني ما يتأهلش. أنا معناتها عندي ثقة في روحي، رئيس النادي عنده ثقة فيا، جمهور جاسكا معناتها يعرف يمن زلفاني. سورتو نحبش نشكر روحي، مي انا انسان خدام، نحب خدمتي، جو ان ترافايور. العراقيل هذه صارت معناتها صارت ما نحبش نعمل بوليميك، خاطر هما ديجا هو قوس نحلوه. معناتها ديجا انا نتحدى معناتها الديريكتور تكنيك نتاع الفاف، انه يكون عنده وثيقه اللي انا معناتها موجود، معناتها اللي انا معناتها ما عنديش لي ديبلوم ولا ما عنديش حتى شيء، معناتها جوست معناتها الى داك جوست معناتها بار ان كو دو تليفون لو لوندومان الى ديكلاري. معناتها ديجا تشوف لي فما اون ارير بونسي. انا بالنسبه لي ما تقلقليش، سي ان ديتاي، نخدم على روحي. سوي ان بوسور، سوي ان ترافايور، سوي ان غيري، نحب خدمتي وديجا معناتها جو في دوني تو بور كو لا جي اس كا ترجع للمجد ان شاء الله. جمعه تكلمت عليه الاسبوع الفارط، اسباب التأديبية. انا الكوزين انترن ما نحكيهاش، كوزين انترن تقعد كوزين انترن. ما مشيش معانا للستاج تو، دونك سي ان شوا بالنسبه لي انا. بيان سور ديسيبلين ما فيهاش.
فماش دونك سي لا ديسيبلين يفو كيل يعرف اللي جي اس كا فريق كبير، يعرف اللي جي اس كا معناتها راهو عندها تاريخ. دونك بالنسبه لبنوح سي ان شوا، سي ان شوا تكنيك، سي ان شوا تكتيك. دونك عندنا ثقه في بنوح ان شاء الله يرجع الايام الجايه ان شاء الله. شفت المباراة كانت صعبة سيرتو مع المنافس هذا اللي ينافسنا على لقب البطولة. الحمد لله حنا كنا حاضرين بدنيا وذهنيا، كنفرحوا الانصار هذو اللي يستاهلوا كل الخير. حنا ان شاء الله نزيدوا نخدموا في الماتش الجاي تاع الشريف. شي كونسي بالك عاد الاخر الفيزيك اللي بالك كان ناقصنا شويه سيرتو لافان تاع الماتش. حنا الحمد لله كنا حابين نقعدوا البالون، وفي لافان حنا يهمونا النقاط اكثر. يعطيهم الصحة الجمهور، مشكور على الحضور، ان شاء الله يدعمونا في الماتش الجايين، كل ماتش كامل هكذا يكونوا حاضرين. الحمد لله يا ربي على الفوز هذا. نظن الفوز كان مستحق، قدمنا مباراة محترمة ضد منافس لا باس به. كنا نحتاج هذا الفوز باش نرجعوا الثقة مع الأنصار مع الناس الكل. نظن حققنا الأهم باش نحضروا في أريحية لباقي المقابلات إن شاء الله. الماتش ما كانش سهل، تحب ولا تكره. لا سيمانة هذه كان علينا ضغط كبير بعد الخسارة اللي خسرناها في بسكرة. مي نظن الحمد لله اللي جوار هذو تاع تلقاهم في المواقف الصعبة وبليزيور فوا بينوا هذا الشيء. الحمد لله يا ربي، اعطيهم الصحة وان شاء الله توجور فرحانين. السلام عليكم. ضل اليوم كانت مباراة صعبة ضد شبيبة القبائل. نظن الحمد لله اليوم حققنا الفوز هذا، ونظن فوز مستحق. ان شاء الله القادم افضل ان شاء الله. يعطيهم الصحة بيبليك تاعنا، ستاف تكنيك ادارة كاع، يعطيهم الصحة. الحمد لله. نظن بعد بالك فت فترة فراغ شوية في لي دو ماتش ضد اتحاد بسكرة. الحمد لله اليوم نظن الهدف يعطيني الثقة باش نكمل ان شاء الله. بيان سير ديك بريمي ميطون حنا درنا طيشنا كاع واش كان عندنا، مي دوزيام ميطون بقينا نجيرو الماتش انتيليجامون. نظن الحمد لله فوز مستحق اليوم. يعطيهم الصحة بيبليك تاعنا، مازال ان شاء الله يصبروا معنا، مازالوا لي ماتش باسكو مازال 10 ماتشات في اللعب ان شاء الله حتى الدريان مينيت، بربي ان شاء الله حيكون تتويج بالشباب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله يا ربي قبل كل شيء نشكر اللاعبين، نشكر الانصار اللي يوقفوا. كنا واعيين ورانا واعيين وجامي فقدنا الثقه في نفوسنا، على بالنا شاو يستنانا. رانا نحضروا بنفس الطريقه نفس المستوى لكل المقابلات. ان شاء الله ربي يوفقنا نكملوا كما هكذا. سي نورمال في الفوتبول. ابري 3 بيت يوقع ان رولاشمون، الفريق خاص نستغلوا، هذه طبيعيه في كره القدم. اي فريق يسجل 3 راح يكون شويه تراجع المستوى. المدرب قام بتغييرات، رجعنا لمستوانا وكملنا مقابله الحمد لله يا رب. نشكرهم بارك الله فيهم، وقفوا معنا، جاونا سمانه كامله، جاونا هنايا داروا معنا كومبورتمون حضاري. بارك الله فيهم. رانا واعيين وش طالبين وواعيين بالمسؤوليه. ان شاء الله نكملوا هكذا باش نحققوا المهم ان شاء الله ربي. C'est ce qu'on avait un peu programmé, c'est-à-dire de faire mal à l'adversaire dans la première mi-temps. L'efficacité nous a souri aujourd'hui, nous a fait défaut ces derniers matchs. Donc c'est bien, mais au-delà des buts, c'est un tout. Voilà, c'est le comportement, c'est l'ambition. Et il a été très bien réalisé par les joueurs. Moi, je suis ravi. D'ailleurs, je félicite les joueurs, je félicite le groupe. Depuis le premier jour de la semaine de travail, où tout le monde a bien bossé. Et c'est pas que 11 ou 18 joueurs, c'est tout un groupe qui a bien bossé. Donc je les félicite là-dessus. Et ils ont été récompensés parce qu'il y a eu beaucoup d'investissement de leur part. Ça se voit pas, mais c'est intérieur. Ouais, après c'est le football, j'ai assez d'expérience là-dessus pour... j'ai le droit d'être content. J'ai le droit d'être content par rapport à la semaine de boulot, par rapport à la déception de Biskra. J'ai le droit d'être content. Après, je vais être content encore demain et après-demain, ça sera terminé. Voilà. Alors que pour les joueurs, ça dure un petit peu plus longtemps dans la semaine. Mais c'est ce que je dis, au-delà du résultat, c'est la façon. C'est ça qui m'a plu. Voilà, on avait mis un plan, on avait fait les choses. Et bon, la réussite, elle est là, mais il faut la provoquer. Et on l'a bien provoquée. Je viens de le dire. Après, ce qui est pénible, c'est qu'à 3-0, le match, il est terminé. Est-ce qu'on continue à attaquer, on laisse des espaces, ou on les attend, mais pas défendre trop bas? Comme on dit en France, on a un peu le cul entre deux chaises. On l'a géré, voilà. L'objectif, c'était de ne pas reculer. On savait aussi que la GSK allait aussi se livrer
pour essayer de nous faire douter le plus rapidement possible. Donc on l'a bien géré. Jeska a marqué le penalty, il y a penalty d'ailleurs. Mais on l'a bien géré, on ne s'est pas affolé et ça fait du bien. Oui, c'est un opportuniste. C'est un opportuniste, c'est pas quelqu'un qui est capable de faire une course de 30 mètres, mais c'est quelqu'un dans les 16 mètres, dans les 10 mètres, à 20 mètres du but qui est très efficace. Voilà, il va mieux, il est plus malade, il n'y a plus d'antibiotiques. Donc voilà, après vous avez vu que ça souffre aussi un peu sur la durée. Hein. Déjà il faisait très chaud pour les joueurs. La preuve que si je l'avais fait jouer avant, je pense que je l'aurais tué avant. Donc c'était une façon aussi de le préserver et il a été récompensé. Bah oui, c'est le problème des matchs décalés. Je préfère jouer avant moi qu'après. Oui, enfin la pression, je pense que Mouloudia, ils sont prêts aussi pour aller jusqu'au bout. Donc ça peut jouer sur le dernier match, à nous d'être malin, de continuer à être ambitieux, d'arrêter de perdre des points aussi à l'extérieur bêtement. C'est peut-être là aussi où ça va se jouer. Et puis après on verra. C'est le problème du sport de haut niveau, c'est la répétition de performance. Parce qu'elle demande beaucoup d'investissement. L'être humain est fait de tel que dès qu'il a touché le Graal, il pense que c'est facile. Mais il faut juste concevoir et se souvenir comment on a pu faire ça. C'est ça que j'aurais dit cette semaine. On a pas mal discuté, on a travaillé là-dessus. Comment le CRB a pu devenir premier. Par quels moyens. Voilà. Donc il faut revenir aux bases de tout ça. Et c'est ce qu'ils ont fait ce soir. Ouais, tu peux pas en placer beaucoup, ça crie beaucoup. Donc je préfère leur dire quand on va se retrouver, mais je les ai remerciés un par un dans mes bras pour les féliciter du comportement et de la victoire. Ça fait du bien de voir des sourires. Après c'est ma vision, après il faut garder les bons côtés de ce qui a été aujourd'hui et mettre en avant aussi les mauvais côtés, les mauvaises choses qu'on a fait. Donc c'est en travaillant sur nos difficultés qu'on va continuer, je pense, à rester compétitif. Voilà. Après, c'est l'être humain, il faudra continuer à le bousculer, à être derrière lui, à le disputer quand ça va pas. Et voilà, on a tendance, on me répète que le joueur algérien est très compliqué, il est compliqué quand vous le lâchez un peu. Dès que vous le reprenez en main, il est bien et puis il est efficace. Voilà. Donc on va s'atteler à garder cette pression autour de l'équipe. Je suis pas devin, mais ça permet déjà d'avoir une semaine de travail un peu plus régulière, de faire des séances de travail avec un contenu un peu plus équilibré. C'est ça le plus important. Parce qu'à un moment donné, quand vous jouez tous les 4-5 jours, vous ne pouvez plus travailler. Vous faites de l'entretien, vous faites beaucoup de travail devant le but parce que c'est là où il y a moins de courses, donc pour donner confiance aux attaquants. Là, on va retrouver une semaine régulière, on va pouvoir mettre le programme, séances physiques, puis ainsi de suite, quoi. Donc c'est plus agréable pour nous et pour les joueurs aussi. اللي جو يروحوا في السير بجامي نسمحوا نبقاو فيها غير حنايا